Yes، اهرب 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 بسرعة. 1, 2, 3. السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم شباب؟ ان شاء الله تكونون بخير. وياكم بلال من قناة جوستيك. رجعت لكم فيديو جديد. Okay شباب، هذا الفيديو راح يكون عبارة عن لعبة Among Us او لعبة القاتل كما يسموها بعض الناس. فبداية حاب اقول اسف على السحبة الطويلة بسبب الدراسة، تعرفون الدراسة. وحاب أشكركم شكر من القلب على هذا الدعم القوي خلال فترة السحبة، ما شاء الله عليكم، الدعم كلش قوي خلال هاي الفترة، فشكرا شكرا لكم. طبعا للي ما يعرف لعبة Among Us، هو أكيد أنتم كلكم تعرفوها، بس للي ما يعرف، اللعبة عبارة عن 10 أشخاص أو أقل، وظيفتهم أنهم يعرفون منو القاتل باللعبة، أو وظيفة القاتل أنه يقتل الأشخاص. مثل ما تشوفون شباب، أنا أبو اللون الأزرق الغامق، فيلا خلينا نسلم على الناس. اي شباب، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله زينين. شنو؟ ماذا كنت تفعل هناك؟ خلينا نكتب لهم انت عليك. Okay شباب، يلا بدت اللعبة، يلا لازم نلتزم بالهدوء. فيلا شباب خلينا نروح نستكشف. طبعا انا مو القاتل، فيلا المهم خلينا نروح نشوف. اوه دقوا جهاز الانذار، يا رب خلينا نشوف من القاتل. خلي اكتب لهم ماذا يا هذا. يلا هو من، يلا من، يلا خلينا نكتب لهم ماذا، what. Okay شوفوا شباب، انا راح اصوت على رفيف، ما علي الا رفيف، ما علي. اكتب لهم رفيف هي القاتلة شباب، متأكد هي القاتلة. Okay خلينا نشوف التصويت عليه من راح يكون. يا رب يصوتون عليها. No, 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 no. طبعا شباب مثل ما شفتوا بال game الاول طردوني ولن ينسانا الله مع الاسف. اوه عمو ليفاي همين ويانا، منور عمو ليفاي. يلا شباب راح يبدي ال game، 3 2 1. Okay بدا ال game، يلا التزموا بالهدوء. Yes واخيرا impostor، واخيرا اني وهذا صرنا قاتلين. Okay شوفوا اسمي طالع باللون الاحمر. Okay خلي نروح نستكشف نشوف منو هنا. يلا شباب نروح هنا. اوه هذول هنا مجموعة ما اقدر اقتلهم، لازم شخص يكون وحيد بحده حتى اقدر اقتله. اوه هذا ابو الاصفر، يلا خليه يلحق وراه بساع بساع. يلا وين قاعد تركض؟ والله جايك الا اقتلك اليوم. وين شباب؟ وين اختفى؟ اعتقد دخل هنا. اوه طلعوا 2 هنا، راح اقتلكم اثنينكم والله، جاي وقتكم جاي. هسه راح اجيكم. شو تريد انت؟ هي وينهم؟ وين راحوا؟ اوه هذا صديقي القاتل. يلا خليه يسوي نفسي قاعد اباوع على الكاميرات حتى لا احد يشك فيني. Okay واعتقد هذا قاعد يصيحني صديقي. يلا جايك جايك جيت. يلا خير. اها يمكن يريد double kill. Okay يلا اني اروح هنا. هي هذا ابو الاصفر. يلا خليه يجي هنا، ماكو احد. يلا خلينا نطلع بساع. اريد اقتل لي واحد اليوم، ما دا اقدر، ما دا اقدر. Okay هذا بحته. يا الله لا، شلون حظ عنده هذا ابو الاحمر، براسه 60 حظ. Okay، خلي اروح منا اشوف. تعال تعال، جايك جايك، الا قلت اليوم. وين رايح يعني؟ وين تروح؟ وين تروح؟ وين تهرب؟ هذا وينه؟ اعتقد دخل هنا. لا لا، ما موجود. يلا خلينا نروح نشوف هذا وينه. Okay، هياته، بس ما اقدر اقتله. Okay، خلينا نشوف هسه اقدر. هذا شبيه بس يروح ويجي. اعتقد قام يشك فيني. اوه، اجا هذا ابو الاصفر. قلت راح يجي وقتك وراح اقتلك. خلينا نشوف هذا راح حتى اقتله. تموت. Yes، اهرب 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 بسرعة قبل لا يشوفوك. يلا. Okay، واخيرا شباب، قاعد اشعر بكمية من التوتر. هذا اول شخص قتلته. Okay، خليني نجي هنا. هذا هنا، او ما اقدر اقتله، خليه يروح هذا ابو الابيض. Okay، جوي كلهم النوب، واخيرا راحوا. يلا اجا دورك، موت. يلا اهرب اهرب. السلام عليكم. عليكم السلام، سلام عليكم. يا رب بس ما يكون شافني، يا رب. يلا خليه اهرب بسرعة بسرعة حتى لا يشك فيني. يلا اجي ادخل هاي الحفرة. Okay، oh my God، خلاص شباب انكشف امري، لقوا مكان الجثة. حتى عمو ليفاي وعمو ايرن هم ماتوا. Okay شباب، كتبوا لي بالتعليقات منو يتابع هجوم العمالقة. Okay، اني صوتت على هذا ابو الاخضر مع انه اني القاتل. Okay، هم زين ما حد بينا انطرد. يلا شباب، خلي هذول يروحون حتى اني اتحرك من مكاني. Okay، يلا ابو البنفسجي. إيه، يلا راح. اني همين اجي هنا وادور لي على شخص حتى اقتله واتخلص من عنده. Okay، هنا ماكو احد. تعال ابو الابيض، وين تريد تفلت؟ يلا خلينا نروح على ابو الاحمر حتى نقتله. وينك وينك؟ يمكن هنا ماكو احد. يا ابو الاحمر، تعال تعال. هذا ايش قاعد يسوي؟ قاعد يلعب وياي. تعال تعال، وينك؟ اوه، هذولا مجموعة هنا، انا ما اقدر اقتل اي واحد بيهم. خليه يبقى واحد بوحده حتى اقدر اقتله. يلا هسه غير يطلعون هذولا. Okay، احسن فرصة. يلا يا بدي اموت. يلا اهرب اهرب بساعة، اشرد. Okay، yes. اوه يا شباب، خلص ال game. What، والله استاهل تصفيق على هذا اللعب الاحترافي. تصفيق. شكرا شكرا. Okay يا شباب، وطبعا وصلنا لنهاية المقطع، واتمنى تكونوا استمتعتوا وياي، ولا تنسون تحطون ال like وال subscribe، ومع السلامة. يلا يلا، yes، واخيرا اهرب اهرب.